السلام عليكم ورحمة الله وبركاته كل أنتوا عنا ونكسن ولا لا غالقة وان سلامي ملك الصديقة داو تامبا ما أنتوا إحنا هلك اللي تشوجا أرجي مرة بدن هذا داركتين هرتوا حادر هلك كويلة دتك أنت بدن لامي دارك شرو حلي هذا وضع أما دبا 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 عن مركو حوجا وحيرية هاي أيا لو أدك سلا كده قارن دبا هوي دهان إن شجنا ولا رضا أو باورت أيا استعماشة إن مركا وضد أسوين أيا ما أنت أرجي قاق إلى لنا يا وقت ووقت جدالة مر بدن هدارك ترتين إن دول عجار وغرح بدن أنا قاري اللي تشوجا ما أنتنا دول كيس داس يسكو بدلي إن مركا وحن متلا يا مقال كان عن كوسو قد بني شكان سجى عصر جان لبرضو كني لا تني كودا رميجا إيه شكان سجى هر يعني أما هاساوة إن مركي ميجا اللي تشوجو بدن هاساوة أيا اللي أديك سدا أما متلا إرجع وحوي إن سيد الصحة ذا لسوي استعمال كتير لكن شو كان سحقة وحنا قنية كي مقالة ذك كتير إيه مركا قبله هراء إن وحنا واسكو شو كان سي قبله هراء سيد الله شو كان سكتير كوا عصر كان أيام مقال كان كسو قد بدانا أما أن كسو قد بدانا وهرين هذا مقال كحكوب اللعبني وحنا متلية قبله هراء مركا أرجع إلى لنيان عوس بيجري كتير وحبي السمي كتير تكا يا دواقه يا قفكي غانا عاوس بي غرو جيرين ان ميره waxay sameey jireen sidoo kale cawska hada la guray meere ayaa meeshan la yiraahdo waa cawska rarada lagu sameeyo in marka cawsku jamac buu noqonaya dil ugu kale u badan yahay in midkan meere ayaa la yiraahdo lagu sameeysto rarada in sidoo kale gabdhii hore gacanta waxbay ka sameey jireen mar badan casriga hada la joogo gabdhaha waxba ma sameeyaan telefoonkooda ayay waxay ka fiirsadaan basadir waxa ayo waxa tahay riwaayadaha badan halkan basadir ayaad ku arkaysaa baadiya marka tagto een basadir baa laga danaaya marka kulli telefoonada ay wax ka daawadaan kuwa casrigan marka ariga la joogan laakiin gabdhii hore waxay ku mashquul jireen caws guraan inay sameeyaan meerahda een yani xarig sameeyaan een waxbay ku sameey jireen marka muqaalka intii soo hore een gabdhii hore ayaan ku mataliya een arigi baan la joogaan halka ku yaalnay cawskigi baan iska guranaya muhiimaduna waxay tahay waxyaabaha inaan in tusno oo yaani aan action yar anaga wixii sameeyna aan idin tusno ama aan idin tuso aniga in hadii aan ahay dhaqankaaba marka gabdhuhu markay xoga ariga ilaaliyaan way daalayaan wuxuu qof bilaa aadana markuu arigu xasilo cabaar daaqo ariga uu naararayn xoga soo rigmad yahay ayay gabdhuhu waxay fadhiisteen geed wiilka idin muuqday soo ordiyeen wuxuu u socdaa gabadhii geedka fadhiiday ariga ilaalinaysay ayuu wuxuu doonayaa inuu shukaansado marka shukaansigaan ii sheegay qaybta hore waa gabdhii hore gabadhii way booday way istaagtay waxa markaa barigi hore ceeb ahaa jirtay wiilka iyo gabadhu inay si toos isaga hor yimaadaan yani ceeb ay ahaa jirtay oo geed ayaa lagu meereysa jiray wiilku dhanka shisha ayuu geedka ka istaag jiray gabadhuna dhanka kale ayay geedka istaag jirtay markasta wiilku isku dayo inuu saa u soo wareego gabadha wajigeeda arko iyaduna geedka kula meereysa jirtay dhanka kale soo istaag jirtay sheekadu waxa lagu dhameey jiray ila meereyso hadda maqna barigi hore soo jirtay ila meereyso in runta shukaansiga ila meereysada ayaana aad xiiso lahaa aniga marka dooqay ka hadlo een marka masha Allah waa aniga halka geedka tagtaagan een iska war walaayna ayaa lagu yiraahdaa de haddu xitaa ku yaqaan hadalku ku bilaabay in hebel haye walaal gogosha aad gogosha ma i furantahay soo dhawaan kara walaalo nin waxaan ahay giyaankaaga oo waxaan ku yiri in mustaqbal iyo guur doona lama la yacniga lagama yaqaano waqtigan la yaqaan lama oqo jirin danba laga hadlay jiray cabaar adigu markii la sheekaysto gabadha ama way aqbalay ama way diiday in kadibna waxa weeye gabadhii arigeedii iska aadaysaa wiilkuna geeliisi iyo maxay tahay wuxuu u raaci jiray ayuu aadi jiray oo dhalinyarada maanta maalaaya acniinta kala ma ahayn in badan waxa arkisa dhalinyarada xitaa maanta in meelaha ay ku ciyaarayaan taraq ama tuulooyinka kale iska joogaan ragguna waxay raaci jireen xoolaha gabdhuhuna xoolay raaci jireen marka qaybtii hore qaybtaas ayay ahayd gabdhaha dambe ayaa loo yimid gabadhaan waa gabadhii dambe casriga telefoon beer salaax ay wadataa telefoonka beer salaaxa waxaa looga yaqaanaa miiga waa telefoonada shaashada mii badan ama baadiye badan baa arkay gabdhuhu telefoon ay wada wataan iyo wiilashu intaba marka telefoonka ayaa maanta lagu wada xiriirayaa waa la soo wacayaa haye iyo warran heblay xaggeed arigii la joogtaa waxaan arigii la joogaa jeexa halkaa ku yaala ama dooxaas ayaan arigii ku ilaalinayaa saaka aan u raacay ama barinka hebel barin hebel ayaan arigii la joogaa maba la isdhibiyo wax weeye gabdhii aanu raggii hore gabdhaha ayagu arigii la joogay kasoo dul dhici jiray ayaga meel fadhiya sida arkayseen laakiin kuwaan waaba la isbalansaday marka waa kaa wiilkiina halkaa kasoo socda isagoo markaa meeshii ariga loo raacay loo sheegay wiilashaan wiilka hadda soo socda habar baan ahaa walaashay baa dhasheega weyn wiilka kalena eedaanu ahay aan labadaba walaalahay baa kala dhalay muuqaalka marka waxaan ugu talagalnay dee inaan wax yar idin tusno marka halkaasi ariga ilaalinaysa
وكان وشكان سيجي دم بتليفون بوشك تمشي ساك أرجع راعي إن هالكاس وقوي مانيا لكن مر والبا شكان سيجي كتيرة باديها أما باديها يعني دتك دل يرضى ما أنت كود الشكل ثانية إن مو ذا دقن حمام ما أنت مقالة ذي حكي كتيرة لكن مرك قرب على جهة لا درج عن السكوا من الكرين أو يعني أنا ما أنت كل سوني الوقا بكرين لكن ويلك باديها شو جا سوى البا مال على ضوق كلنتان أما سكوا ركتان إن وحوي وح ما كعب سنين سد أما إنه كوس أحد قد با إن هل أنت سال السكوا كتير سنية عبار با السكوا كتير سنية يعني واشوكان سمر والبكي ورا وها كبدلنا ذي إن دتكم مر والبا مستقبل لجوا ذا هلا يو وحويد ويل كنا أنن كوس أحد قد بين مركا عارجي والله يلعلنا يلا ما أركان كورجيت كل سكوا قريت شيء وحال ما أركو ما أنت وقت جنب بديها لتشوجو إيه ودين كأوتشي ده هدي جيت كأول با مت بدن كتجنا إن هذا وابكا وابلسكو يمد أرجي بالله وذا إلى ليه إن كدبنا عبار بجيت كالوشة كسنة يا وحن كوري وحلقشة كسنة يا د عاو سيد الاسكول تجي لها إن وصل أرك دنا مقال كده حد يسا إن لو ده قف وحن متلنا إن السهنة ومركا عن قرشة سنة إنه إن عاو أنا سلب حنو ما دام شاكد إن مدة إيش وسعتي سلب حيتان كاسنا رقم بكيها ميجا وحوي ده يرضو بدنا إن بقول كيبا سديتن قريها لدسيو أما دسان أما أرسودة عن دين صدوي لأن يرضو وسلاب حدا يعني ويل كجبر ويس مسافستين مركا أغل كيبا نشوجا وهبين جوشي بان لصو بحي خلك يعني دكتي نتك قرب على جيا بقى إنه صدحن بديها يعني بقولهم بنانك صحن قبله هرتا هرنا قاركود بنانك ويس حشرين كوا هذا تشوجنا قاركود بنانك ويس يفتان إيه لكن أنت بدنا قريها أيه قبله صحن مركا إن أنا جو مدام عن سمين إنه يعني مقال عن سمين إنه جرجا نما صورت جلسو هالك بنان كأيان سحني مركا قبلي ساك أي نين كلا صوب بلنتي أو حوي إن شركة اللي سود مي عا وأنا وحوي والله سكو إيمان يا إن وحوي مركا إسبدل وحكم إذا هبينك مركا إنه قطه هرت هبينك داديس بلي هذا أو يعني هبينك شو كان سأما داديس أما هاساود إن أنت بولي ده رجوا سو جورين قبلو مركا ماشي سحني سو إن أي مادان عصري جورا رجوا إن محيط التلفون مشرين مركا قرأيو قبل الرياضيني أي بإسلانت كوقل دشري أما هو يذا لكن هذا وحي أشكت التلفون كوكسو عي ماشي أي سيحاني سو هذا أغلق سيحاني سو أشكتي هذا بناك سيحاني سو ولو ماشي كسيحاني سو أي أشكتي أغلق مركا حلقاس أي قذالب وكلاو ريغي وحكا عبساني أوضيقيا ما بارتيني ميلا وقتشي دو إيه مركا هريب أشكتي ماشي أي سيحاني سي واكا أو ماني وكعيني إن حلية هاي سير وأغلاقينا أي أوكي يعني وحوي دمشق لسكم مسقط شامو بلاين كي وشرتو دتك قربة ويا قناة دبجور لكن دبجور وحوي كتير تلوين كأي أوهر يصير مقالوين كباديها إنك جبر ومعنيا سي أوكي يعني مرض وحركة سقبنا سيد أركي سن كدبنا وحلية ها ولا الكالي استوشاكي مرك بريجور قبله داير كدحد سأما أرداع أي رج وشي كتير لكن ما أنت وح استبدل وحيت هاي كبر بنان كوسوشاكي نسا وعسر كان الوجود مانته إنك بروح بنانك صباحا ما قروح بنا وقالت وكما كان عسنا بدنا ويكلون تان لكن وادل يرضو حيلا صباح ذي وسنا ذهن ليمد ويا بريجه را أبه يهودي ولا ليه هالكشفة أي كبرنا وحوي لو إما تري وهالك على ولا شيء كسرتري لكن لكن كواس بدلي بنانك أيها الأصقلة بحياة مركواتا إن حسيجي كشفتي ويل لفتي كدينا سلامتي بس كفيرنا صباح بنانك هذه بس كده جسا أيضا مركها شكانس وصعتا بريجه هرا ماشي حسيجة أما جوجل أتشيدان كبروا جوجل أي سمستين أي كوسي حجران لكن أدون كوس بدلي مركا ويصاب حذي بنان كهرا أي كوسوية ويلكي أي لشة كسلهات عقدي هالكاس في سكرك تيسلا أنت بدو سكفير نساء كدي بنا وحوي ماشي الغوب الله وي أي على تجيا وحوي اللوجس وشاكين يا ويلكي ماشي سيدين مقطع يا لوضع إيمانيا كل سنة يجرو تروحي تهاي يعني هل كاد دبعته كم دع يسوي يعني إنا نين كنا ممكن كوف صدا مودبك الوالد سيقنا دبعتنا ما كجرو مرنا وحلا فيليو أما واحد ديجان كذا عما أهم با مركا هل كاس أي وذا فلسطين وقدم بينا ثلاث وحلا وسو جوي إن لسلا بحصدا أول تجو أرن كانوا حاسب وآه أنت بدن دل يرضو حي كلي أضياش هدي أو تكتوت رادو أدر جودا ذن كاد الدنيا وحلا بلو إن كوابنين حول هايستا جيل بابا إن حتو ودلبني هذاجي تاس مركا أي كينيس دل يرضو بدن قبلها الله بحصدان وإليهن أضياش هدي دان وسو جوجل فلسطين وحين إليهن تاسو حول كين أنا جن ما أقولنا لكن سوى الب جودا أما هلا تجو أما هلا بحي باديها حول ولا جب حيا مركب موضوع عنين أنت أنا يوكي أكا قبلي أقدم بين
dhaqankaaba ayad hotelka fadhida waa lala tagaya waxa weeye reerkii way ka dhawaanaysaa waa dhaqanka guriyo badan oo sidaa lagu dhiso waxaan leeyahay odayaasha wiilashi ku dhirigeliya inay idin yimaadaan oo gabdhaha idin weydiistaan waayo diiniyan sidaas ayaa wanaagsan marka qeyr badan baad idin rajaynayaa dhaqankaabana wataa waa lala tagay macasalaamo tan iyo intaan ku kulmi doono mawduuciga sidaasi nabaadiino muuqaalkana leegta ha la saaro.